مداب من إنسيات እዚ መደብ እዚ በሃገራዊ ማሕበር መንእስያትን ተማሃሮን ኤርትራ ይዳሎ مداب من إنسيات بعزو جزء أبتزي قارص حنبابي ونن بين المدرخات إنها تقلسي زقعز فليح لاقت كونن زبق مدرخ ناتي زبل أسر كونت الواي ونن إرتروان أبزناها قرنت قعزنا كابزوهب كونت زفلها الوات يبلنان حلفن هلون معرفات تاريخنا بتلقت مزفتش نزكوننت كل عيد مقو وغا كفيلنا تاريخ نكسبن هاجراوي حبرنا نكرعتنا ندقاقيمنا خندرعون انه بتحقان ميزانو يرغاغط بوكب كنا ولكي كنونو نزغبا كورنا عطمته باز منصر كستخاخلن كل وطنان وستانا نزا حقيقه عطقن قدنتاو حريو بحدش قلما بستغفته معرف من اسينا التاريخ نختم نمزخخار ناي وتر بهاغا زخنا مدبكم مدب منسيات ان لومون سرع مدلاوتا زازيما نهت ابلكعنت قصرات ركب كسع فصمه تحساتنا حبيركمنا نخصنحو أقدمنا سلامتنا نسلنا يتمنيتنا تقبلوا رخوبي تسألون نابلنا مدب موهاد مساخم زلخو سامي المنقست أبي بروخ مكتتان بهلي باتي تمعووي اتبتا تفشل نقفلت انت تفتينو أبقى ترقاقمو ملآتي قدلو نعم قوتن صفحاتون زمنتن أمراوي مجلتن زرزراو تنتنان مزركب نوزن مردأتان مجبات حقازيو أقدا سنة بهلي أب حد حبرتسب أب حتو زأتوق سع زيكونا زي تجبت أنقحت نمولنا زقبة فتنة نحوارو زقارتونا يكونن سعف فلا متحزونا نزمن تفجيرو أب ترقم بهلي مقلول قدا خبركت هكينو اللو ترقم بهلي نخن رداء كل نجر بهلي ديو كابزو بالحطونا بقس كل نجر بهلي كونن بهري التقرب نجرات بمبلؤ حمدن أمنن أتكلتن إنساتاتن معدناتن عساتاتن ماين أيرن تحين مقتن زنابن قرن وزته بهلاوي زي كونس بهراوي نجراتن طريقتاتنيو أمرت هيوت نقتل دما وسان ترايد صوت ودسب نزي بهراوي نجرات زي بعيو غيرو أبطقمو خوعلهم تجمره كاب كلهم كالوت فترات زتفلين زمعبلن كوينو أبتستحت الدرجة معباليو صقمات ودسب ماليا اينبرون امن مس امن غاچيو ناو تعيو خصرب عنصيت فتبيصو حاو خاغود كاب قرن زنامن تصاباتي انسساتاتن خول ابعتات كنبر كا يجدد نبره مس غزي خا قيرن كمعبلن جميرو بحبار معياي بحبار منبر نسعيبو بحبار منبر مرادي قانقا فطيرو قانقا نحسابات معبيلو حسابات منጭناي حدش مهزوتاتن مسارحيتاتن ايون كوينو حدش مهزوتاتن مسارحيتاتن كا نهيوت ودسب بدرجة أما حيشوه مستيرات بحري ببقروب بتقالعو بزقمتا أمايت أشعات عمتات أبز وصلنا مسرح معبالة ودسب كموال أمني نابزلنا يا الزمن ناي كمبيوتراتن تأفر زدسساتون شفت روكيتاتن بتحيو تاريخ ودسب جن صفتافنا حدش مهزوتاتن معبالة مسارحيتاتن عيون تراهي كونن اقرز معباليتات زي كل مدايات هيوتو يكاير نيريو كبعتات وطيو أبايتو خسرح عدتات كتكل كتماتات كهنس كيلو بنقص جلة سنكساخ زنبرة بإندان قبيلان كترنف نابهراتن هاجراتن كعبي منقستات كمسرت بحقن سرعتن كم محدر بقيو نحمان بحكمنا ندم قرنا بتمرتي الناس النفك بازح تبازحون علم كملء كيلو زي تفلالي امنتات قانقاتات ياتاتات لمدتات أبزبزات علم الناس رتخيدو ناي قداموت كألتن فلتاتن ناب ولدتات النات محلالفة ولدتات كا النام عبلون الناس فحون ملكع النات حزون كموت خيلهم انتخونا جن كل حزب عالم بحد ملكع ويكلت أفي سوغمن
جغرافياዊ ቦታ ናይ ዝተፈላለዩ ህዝብታት ንዝተፈላለዩ ምዕባሊታት መንገዲ ከፊቱ ካብ ሕድሕዶም ዝነጻጸሉ ህዝብታት ንናቶም ቋንቋታት መሳርሒታት ዕዮ ኣገባብ ኣመሓዳድራ ልምድታትን እምነታትን ወዘተ ከምህዙን ከሃንጡን ግድነት ነይሩ ኣብ ልዕሊ እዚ እቲ ምዕባሊኦም ብማዕረ ይሰጎመን ገለ ንባህሪ ቀልጢፎም ብምቁጽጻር ክእለቶምን ፍልጠቶምን ከስፍሖም ከለዉ ገለ ግን ካብ ትሕት ደረጃ ምዕባለ ክላቐቑ ይከኣሉን ምዕቡላት ንዘይ ምዕቡላት ህዝብታት ብውራር ይኹን ብኻልእ መንገዲ እናገዝኡን እናዓብለሉን ድማ እምነታቶም ቋንቋታቶምን ኣገባብ ኣነባብርኦምን ከስፋሕፍሑ ክኢሎም ከምዚ ኢሉ እዚ ሎሚ ኣብ ዓለም እንሪኦ ዝተፈላለዩ ኣቃዋማ ህዝብታት ሃገራትን መንግስታትን ዝርግሐ ቋንቋታት ማእልያ ዘይብሉ ልምድታትን እምነታትን ዝተፈላለዩ ደረጃ ምዕባለ መለለይ ናይ ዝተፈላለዩ ሕብረተሰባት ኮይኑ ክስረት ክኢሉ ነዚ መለለይ ናይ ሕብረተሰብና ኢና ከዓ ባህሊ ንብሎ ስለዚ ባህሊ ጸቢብ ነገር ኣይኮነን ባህሊ ንብሙሉእቲ ወዲሰብ ኣብ ነዊሕ ታሪኽ ዝኣከቦ ፍልጠት እምነትን ጠባያትን ዘጠቓሊል ሰፊሕ ኣምር እዩ ኩሉ ኣብ ሓደ ሕብረተሰብ ዝርከብ ቋንቋታት ሓሳባት እምነታትን ልምድታትን ሕግታትን ትካላት መሳርሒታት ጥበባት ስነ-ጥበባዊ ስራሓት ስነ ስርዓት ነውርታት በዓላትን ኣበዓዕሎምን ወዘተ ድማ ንባህሊ ይقوم ካብ ሃገር ናብ ሃገር ኣብ ውሽጢ ሃገር ከዓ ካብ ዞባ ናብ ዞባ ካብ ብሄር ናብ ብሄር ክፈላለ ይኽእል ብዛዕባ ባህሊ ናይ ሓደ ፍሉይ ህዝቢ ክንዛረብ ከለና እምበኣር ነዚ ኩሉ ዝተጠቕሰ ነጥብታት ኣጠቓሊልና ኢና እንምርምር ብኻልእ ኣዘራርባ ንማሕበራዊ ኣወዳድብኡ ቁጠባዊ ስርዓቱ ደረጃ ትምህርቱ ዓይነት እምነታቱ ንልምድታቱን ሕግታቱን ጠሊቕና ከየጽናዕና ንባህላዊ ኩነታቱ ክንፈልጥ ኣዝዩ ኣጸጋሚ እዩ ምኽንያቱ ባህሊ ካብዚ ዝተዘርዘረ ተፈልዩ ጠልጠል ዝብል ተርእዮ ዘይኮነስ ካብኡ ዝበቁልን ተመሊሱ ከዓ ንዕኡ ዝጸልዎን ሓደ ኣካል እዩ ቁጠባዊ ድኽነት ሒዝካ ክትውለድ ጽሑፍትኻ እዩ ኣብ ድኽነት ክትነብር ግን ምርጫኻ እዩ ህይወትካ ክትቀይርን ክትቅልስን ኣብ ውሳኔኻ ዝተመርኩሰ ክሳዕ ዝኾነ ወናን ህልውን ነፃን ዕድላትካ ወትሩ ኣብ ኢድካ እዩ ዘሎ ቅድሚ ምፍጣርካ ዘሎ ግዜ ዘይትፈልጦን ዘይትቆጻጸሮ ንስሙኻንካ ናትካ ግደ ኣብቲ ትነብሮ ጥራሕ ይዝውሰን ብኽነት ዶ ድኽነት ብዝብል ኣርእስቲ ዝተዳለወ ትሕዞና ኣብ ክሊ ዝፍረ ሓሳብ ተወሰኽቲ ነጥብታት ከልዕል እዩ ድሌት ማቴዎስ ኣብ መስመር ኣላ ብኽነት ዶ ድኽነት መምህር ዮናስ ሃብተ ነፍሲ ወከፍ ሰብ ኣብ ህይወቱ ዝገብራ ንእሽቶ ምምሕያሽ ኣብ ምምሕያሽ ህይወት ህዝቢ ዓለም ዓብ ኣበርክቶ ኣለዋ እዩ ዝበሃል ነፍሲ ወከፍ ሰብ ኣብ ህይወቱ ዝገብራ ዝኾነ ትኹን ብኽነት ድማ ኣብ ዕንወት ህይወት ህዝቢ ዓለም ዓብ ግደ ክህልዋ እዩ ማለት እዩ ዝኾነ ይኹን ሰብ ካብ ብኽነት ናፃ ኣይኮነን ንሕና ሰባት እንተስ ብሽሩፍ እንተስ ብጥቕሉል እንተስ ብብዙሕ ወይ ድማ ብውሑድ ኩሉና ካብ ብኽነት ዓዲ ይወዓልናን ገሊና ንገንዘብና ገሊና ንግዜና ገሊና ንኽብርና ገለገሊና ንጥዕናና ንፍልጠትናን ወይ ድማ ንሕልናና ብላሽ ነባኽኖ ኢና ኣብ ዘለናዮ ስጉሚ ነመልክት ዘለና ከም ሓፂር ኣድጊ ወይ እውን ከም ረብዳድ ማሕሲ ኣብ ህይወትና እቤት ዘይንርእ ዘለና እንታይ ይባኽነና ስለ ዘሎ እዩ ህይወት ስድራና ብጽቡቕ ንኸይስጉም ዝዕንቅፎ ዘሎ ምኽንያት ከ እንታይ እዩ ኢልና ንነፍስና ምስ ንሓትት ብኽነት እንታይ ምዃኑን እቲ ምኽንያት ንሱ ምዃኑን ክርዳእና ይኽእል እዩ ግዜ እቲ ዝኸበረ ባጤራ ናይ መበል 21 ክፍለ ዘመን ምዃኑ ዋይን ዳየር ዝተባህለ ዓብይ ናይ ስነ ልቦና ምሁርን መምህርን ኣብ ዝጸሓፉ መጽሓፍ ኣንቢበ ኣለኹ ቅድሚ ገለ ዓመታት ኣቢሉ ይኸውን ኣብ ኤርትራ ኣብ ስራሕ መምህርና ዝነጥፍ ዝነበረ ራጀንድራ ዝበሃል ህንዳዊ መምህረይ ኣብ ትካል ስነ ፍልጠታዊ ምርምር ህንዲ ዝሰርሕ ንእሽቶ ሓዉ ኣነ ሙሉእ ግዜን ሙሉእ ሃመይን ቀልበይን ንስርሐይ ክህቦ ዝደሊ ድሕሪ ሕጂ ድማ ምሳኻ ብቴሌፎን ከነ ብኻልእ ክራኸብ ኣይደለነ ከም ዝበሎ ነጊሩን ነይሩ ብዙሓት ስነ ፍልጠታዊ ምርምራቶም ኣበርክቶኦም ሽልማት ኖቤል ክወስዱ ተዓዲሞም ብምኽንያት ኣዝዩ በቃቓታ ሕዛን ኣጠቓቕማን ግዚኦም ግን ኣብቲ ስነ ስርዓት ምዕዳል ሽልማት ከም ዘይተረኸቡ እውን ብማዕከናት ዜና ይንገር እዩ ሓደ ወዲ 87 ዓመት ኣፍሪቃዊ ጸሓፊ ኣብ ናይ ቴሌቪዥን ቃለ ምልልስ ነቶም ብእንግሊዝ ጸሓፍካዮም ኣብ ካልኦት ሃገራት ህቡባት ዝኾኑ መጽሓፍትኻ ናብ ቋንቋ ሃገርካ ክትርጉሞም መደብ ኣለካ ዶ ተባሂሉ ምስተሓተ ነዘን ተሪፈናን ዘለዋ ሒደት ዓመታት ተጠንቂቐ ክትጥቀመለን እዩ ዘለኒ ካልእ ካብኡ ዝዓብን ሓድሽ ስራሓትን ይኽሰርሕ ዝደሊ ሓቃቶም እዮም እቲ ምንታይሲ ኩሉ ብዛ ዓለም ዘሎ ዝበሃል ዓይነት መኽሰባትን ረብሓታትን ንግዜና ብዝግባእ ምስ ምጥቃምናን
زي متقامنان ስለዝወሰነን ብኽነት ግዜ ሱር ኩሎም ብኽነታት ይወስለ ዝኾነን ኣነ ብወገነይ እዛ ኣብነታት ናብዛ መደበይ ክትቀመሉ እኳ እንተመረፅኮ እቲ ምዛል ኢልዮ ዘለኹ ዛዕባ ኣተሓሒዝካ ምትንታኑ ግን ናባኹም ክገድፎ እየ ንስኻትኩም ከዓ ገንዘብና ብዘይ መደብን ንህይወትና ብዝጎድእ መገዲ ምዝራው ዓብ ብኽነት ኣብ ቁጠባን ጥዕናን ምዃኑ ትምህርትና ብግቡእ ዘይምክትታል ገዚፍ ብኽነት ወፍሪ ዕቤት ነብስናን ስድራናን ዘምሃረና ኣካል ምዃኑ ካብ ልሳና ዝወፅእ ሕማቕ ዘረባ ብኽነት ኣብ ምሕላው ክብርናን ክብሪ ሰባትን እዩ ብኽነት ጠባይ ማለት ጠባይ ምክፋእ ብኽነት ኣብ ስድራ ቤታውን ማሕበራውን ዝምድናታት እዩ ብምባል ትንታነኹም ቀጽሉ ሓንቲ ህይወት ዘለዋ ዕምባባ ካብተን ኣርቲፊሻላት ናይ ፕላስቲክ ዕምባባት ትፍለየሉ ሓደ ካብቲ ምኽንያታት ስለተዓብዩ ንሕና እውን እናሰራሕናን እናደኸምናን ክነስና ልክዕ ከምቲ ኣርቲፊሻል ዕምባባ ኣብ ህይወትና ዕቤት ዘይነረ እንተደሃሊና ገለ ክንርድኦ ዘይከኣልና ወይ እውን እናተረዳናዮ ክንፍውሶ ዘይደለና ወይ ድማ ክንፍውሶ እናደለና ተበግሶ ዘይወሰድናሉ ብኽነት ኣለና ማለት እዩ እቲ ብኽነት ክንፍትሽ ምስ ንፍትን ነዊሕ ኪከና ኣብ ቀረባና ዝጸንሕ ብኽነት ኮይኑ ክጸንሕ ይኽእል እዩ እቲ ብኽነት እውን ሕዱር ዘይኮነስ ብቐሊሉ ክፍወስ ዝኽእል ናይ ግዜ ናይ ጉልበት ናይ ፍልጠት ወይ እውን ናይ ገንዘብ ብኽነት ክኸውን ይኽእል እዩ ሓደ ጋብሮፍ ብናይ ንግዲ ስራሕ ን5 መዓልታት ናብ ርሕቕ ዝበለ ሃገር ይገይሽ እሞ ድሕሪ 3 መዓልቲ ንበዓልቲ ቤቱ ብቴሌግራም ዳሃይ ክገብረላ ይደሊ ቴሌግራም ክትጥቀም ከለኻ ብብዝሕት ናይ ዝፀሓፍካዮ ቃላት ስለትኸፍል መጀመርታ እታ ዝደለየ ሓሳብ ቁጥብ ብዝበለ መገዲ ከርቅቓለኒ ብምባል ኣብ ንእሽቶ ወረቐት ከምዚ ዝስዕብ ፀሓፈ ዝተፈተኺ በዓልቲ ቤተይ ብንግዲ ናብ ሓደ ዓዲ ገይሽ ኣለኹ ብዙሕ ገንዘብ ከሲበ ድሕሪ 2 መዓልታት ከዓ ክምለሰ ነቲ ዝፀሓፈ ቅድሚ ምስዳዱ ግን ገለ ዘይድሊ ቃላት ተረኸበይሉ ነቲ ዘይድሊ ቃላት ኣጉዲሉ ናይ መስተሪ ክፍሊት እንተጎደለሎ ብማለት ነቲ ዝፀሓፉ ደጊሙ ከንብቦ ጀመረ መጀመርታ ነታ ዝተፈተኺ በዓልቲ ቤተይ ትብል ሓረግ ምስ ኣንበባ ዝፈትዋ በዓልቲ ቤቱ ምዃና ይትረፍ ዶ ንሱስ ጭሩ እውን ትፈልጥ እያ ስለዚ እዚኣ ኣድላይት ኣይኮነትን ብምባል ደምሰሳ ቀፂሉ ብንግዲ ናብ ሓደ ዓዲ ገይሸ ናብ ትብል ምልእቲ ሓሳባት ከደ ብንግዲ ከም ዝገሽኩ እውን ትፈልጥ እያ ስለዚ ሳይድልን እዩ ኣይዶን ጎየን ነዚኣ እውን 10 ቀዲመን ዝተደምሰሳ 2 ቃላት ከም ዝስዕብ ገበራ ኣብ መወዳእታ ምስታ ብዙሕ ገንዘብ ከሲበ ድሕሪ 2 መዓልታት ከዓ ክምለሰ ትብል ፅሕፍቲ ጥራይ ተረፈ ንዓ እውን ከሲረ ይፈልጥኒ ብዙሕ ገንዘብ ከም ዝኸስብ ድማ ድሕሪ 2 መዓልቲ ምስ ተመለስኩ ባዕለይ ክነግረየ ብምባል ደምሰሳ ነታ ወረቐት ብዘይ ፅሑፍ ስለ ዝተረፈት ነቲ ቴሌግራም ናይ ምግባር መደቡ ሰሪዙ ሙሉእ ኢሉ ወፀ እዚ ካብ ነዊሕ እዋን ንፈልጦ ዕላልና መብዛሕቲና ምስ ኩቱር ብቂ እናተሓሓዝና ክንዕለሉ እኳ እንተፀናሕና ጥልቕ ኢልና እንተርኢናዮ ግን እቲ ሰብኣይ ሓቂ ነይሩ ዕለታዊ ጠለብና ጠለም ሞትን ሕየትን ክሳብ ዘይኮነ እንተገደፍናዮ እውን እንትርፎ ረብሓ እንታይ ፀገም ኣለዎ ኣብ ቤት ፅሕፈት ምዝርጋሕ ጋዜጣን መፅሄትን ቁም ነገር ሓንቲ ሳንቲም ክትፈልጥ እንተደሊኻ ንሸቃጣይ ጋዜጣ ተወከስ ትብል ፅሕፍቲ ተሰቒላ ርኢ ኣለኹ ሳንቲም ኣብ ርእሲ ሳንቲም እናተደራረበት እንተተኣኪባ ምንጭ ሃብቲ ክትከውን ትኽእል እያ ሳንቲም ኣብ ርእሲ ሳንቲም እናተደራረበት እንተባኺና ድማ ክሳብ ሓዳርና ኣፍሪሱ ነብስናን ደቅናን ዘርሞ ዝገብር ሓደገኛ ጠንቂ ኣለዋ ንጉሆ ሰዓት ክንደይ ካብ ገዛ ንወፅእ ስለምንታይ ንወፅእ እንታይ ንሰርሕ ንጉሆ ከም ሰብኡት ደሓን ወዓሉ ኢልና እናዋፈርና እሞ ምሸት ድማ ደሓን ደው ኢልኩም ኢልና እናእተና ናብራና መጠን ትእቶትና እንድሕር ዘይኮነ ስድራና መጠን ትእቶትና ይበልዑን ይሰትዩን ይኽደኑን ይረግፁን እንድሕር ዘየለው ኣብ ሓደገኛ ፀገም ኣለና ማለት እዩ እቲ ፀገም ንኽንፍውሶ ድማ ካልኦት ናይ ፍታሕ ገጾም ዝወስዱ ሕቶታት ክንሓትት ይግባአና ምስ መነመን ንዘውር ኣበይ ንኣቱ እንታይ ንሕሽሽ ክንደይ ዝኸውን ገንዘብ ነጥፍእ ብምባል ንነብስና ብሕቶታት ኣብ ዝተኣከበ ኣስተንትኖ እቲና እንተ ዳኣዋጢርናያ ጠንቂ ናይቲ ኩሉ ፀገም ብኽነት እምበር ድኽነት ከም ዘይኮነ ክንርዳእ ንኽእል ኢና እዚ ወደሓንኩም ፍልጠት ምስ ዝኸዕበተ ተመክሮ ተደሚሩ ኣብ ህይወት ንዘለካ ናባባ ሙዝን ክገብሮ ይኽእል ከምቲ ገለ ሰባት ንጽሑፍ ዘይኮነስ ንናብራ እናተዓዘብከ ፍልጠተይ ዝድልብ ዝብሎ ማለት እዩ ዕድመ ብዝተወሰኸ ቁፅሪ ሚዛኑ ብዘየገድስ ሓንቲ ፍልጠት ኣብ እሙርኻ ፀንቢርካ ኣለኻ ማለት እዩ እቲ ሕቶ ነዚ ብውህሉል ትዕዝብቲ ዝተጠራቐመ ኣመለኻኸታ ህይወት ዳግም መስርሒካን ብኸመይ ተንፀባርቆ ይትመልሲ
طقمنا أقداسنتن أبوان عبيتهم درست بزعبا زخونو سنة طببنياتات انتايو بخمي كين صبارق السعب ملس نقص زدالو تحزو نز حساب زيادة كعمو غيو عبنو أسو قربت برحسوز بالمسلح حبرت السبنا أبوزح ملايك صرح يرأيو بنو أسكاز ولد كايو نحدري حقوس زبلون نتخالق مسلا زراغو ديو أبقو دايسنا صحف مسن رئيقن نستفرارقي الرائع يزلو قال يوم صحفتي بنو أسكان كاللخا خد صحف هالكا اتي تصحفو صحف بسمعيت زهبا قباب كخون سلازلو بنو أسكا تصحفو صحف أبتي وعي أدمان سمعيتكا بزي قدب كتنبب سلا تخيل اتيزا أكب كاي حبريتاون بوعيون كله زيادة تذكر سلا زخون بنقص كان كاللخات صحافي ولو قلد ما نزيز تسعرر له كتصحف انتخون كان هيوت بكل شنخاتها تفتش سلا زد ليكا ادمي تسقب كم زلكا يمخرو زوم مخرت زيهم هيوت 5 عمد كيرا أخياس انتاي الكا اخا تصحف زبليهم نأسى حبيب زي قدس اتأقدسي تصحفو صحفيو زيادة علم وسيد كاخد صحف نهيوت بستخع متأن كتفتش سلازا خقل اتحساب زقوس يكونن جيزي انت توسير قن نايم رسع تقاما سلازا قوانف كمتي زد اللي أدمعن مخوان عنك أفيو يخون مبر أدمى دفي أريقا يلكا كاب صحف مفنتات قن تصبو أيكونن مس أروغو أزي بلوت مصحف زد صحفون نايت أباب هيوتهم زن صبارعون أب عالمنا بزحاتهم حدا خابزي أمكوا غريخاو فلاسفا سقراطس يو سقراطس نمنسيات أكيبو استفلالي حطوتات نحتتن نملسن أب عالم توداداري زي ترخبو أب تحت صحي زلب مسب تباحيلو زنقروليو كساف تصامه هيوتو بعلو زصحفو مصحف يبلون يخون امبر أب أغا إرغانو اتبن سنتو زمنيو زنبره موزيقኛ ናይ ምዃን ሕልሙ ሎምስ ኣሪጌ ነናይ ዕድመኽ መሃረሉ ኸይበለ ትምህርት ብምጅማር ኣብ እርጋኑ ሓያል ሙዚቀኛ ከም ዝኾነ ይንገረሉ ሰዓልን ገጣምን ዝነበረ ስራሕ ሓወልቲ ተባሂሉ ዝፍለጥ ሚካኤል አንጀሎ ኣብ ግዜ እርጋኑ ናይ ፈጠራ ስራሕ ሓውቱ ክሰርሕ ናይ ጥበብ ክእለቱ ኣይጎደመን ነይሩ ንዕድመ ኣመልኪቱ ኣብ ዝተዛረቦ ዘረባ ነዚ ስዕብ ንረክብ ሚካኤል አንጀሎ ኣብ ሓደ ኣጋጣሚ بعل ጸጋ ዕድመ ምዃን መሬጽን ተሓንጊጡ ከም ዝኸይድ በዓል መኪና ይመሳሰል በለ ብጎኑን ብድሕሪኡን ብቅድሚኡን ናስተውዓለ ዝኸይድ ማለት እዩ ሚካኤል አንጀሎ ምስ ሞተ ኣብ መቃብሩ አንኮራ ኢምፓሮ ዝብል ጽሑፍ ይንበብ እዚ ማለት ድማ ጌና ክመሃሬ ማለት እዩ ሶፎክለስ ክበሃል እንከሎ ንጉስ ኤዲፐስ ዝተባህለት ዘደንቕ ድራማ እያ ትቕጀለና እዚ ኣብ ትራጀዲ ድራማ ጊዜ ዘይብሉሎ ጥንታዊ ስነ ጥበብ ዝሃነፀ ፈላስፋን ስነ ጥበበኛን እዛ ድርሰት እዚኣ ሓንቲ ካብተን ሊቕ ዘስመይኦ ድርሰት ዓለም እያ ክሳብ ሎሚ እናተተርጎመት ኣብ ሙሉእ ዓለም ትረአላ እዚ ፈላስፋን ደራስን እዚ ዝነበረሉ እዋን ኣብ 496 ክሳብ 406 ዓመት ዓለም ቅድሚ ልደተ ክርስቶስ እዩ ነዛ ዘለዓለማዊ ድርሰቱ ኣብ ናይ መጨረሻ 80ታት ዓመቱ ነበረ ዝደረሳ እዞም ልዕል ኢልና እንጠቕሶም ፀናሕና ናይ ዓለምና ዓበይቲ ሰባትን ደረስትን እቲ ንዘለዓለም ከፀውዖም ዝኽእል ስራሕ ዝሰርሕዎ ኣብ ግዜ እርጋኖም ነበረ ዕድመ እናተዓዝረ ኣብ ዝኸደሉ እዋን ኢትካ ጣሚርካ ንሞት ምፅባይ እቲ ዝኸፍአ ሞት እዩ እቲ ሓያልን ዕድመ ዝፀገበ ተመክሮ ህይወትን ክፀሓፍ ዝኽእልን መቐረዝ ዘለዎን ኣብ ግዜ ሽምግልና እዩ ብፍላይ ነዚ ጽሑፍ እዚ እቶም ረዚን ታሪኽ ዘለዎም ሰባት ዕድመ ኸይድዩ ኢሎም ተስፋ ዝቆረፁ ሰባት ኣብቲ ናይ ሽምግልና እዋን ዝፅሓፍ መፅሓፍ እዩ ንዘለዓለም ከንብር ዝኽእል ዝብል ትርጉም ኣለዎ ንኣሽቱ ጸሓፍቲ እውን ነቶም ዝሸምገሉ ሰብ ታሪኽ ዛንተኦም ከዘንቱ ክደፋፍኡን ሓቲቶም ክጽሕፉን እዚ ጽሑፍ ደራኺቡ ሮማዊ ማርክስ ፕሪሽየስ ካቶስ ተባህለ ወዲ 85 ዓመት ምስ ኮነ ዝዓረፈ ናይ ብርዒ ሰብ ኣብ መበል 80 ዓመቱ ጅማውቱን ሱርዶሙን ምስ ደኸመ ቋንቋ ግሪክ ተማሂሩ ብዝግባእ ምስ መለኸ መጽሓፍቲ ግሪክ ክትርጉም በቃየ ቴዎፍራስተስ ተባህለ ወዲ ጥንታዊት ግሪክ ድሕሪ ኣሪስቶትል ዝመፀ ፈላስፋ ኣብ ሳይንስን ፍልስፍናን ኣድሂቡ ዝጽሕፍ ዝነበረ ሰብ እዩ ይኹን እምበር እዚ ፈላስፋ እዚ ዝያዳ ዝልለየሉ ገጸ ባህርያት
ويدما كاركترز بزبل أرست زحفه مصحفي إذا مصحف زي استفلا ليوجد بحريات تكبراته من أقول يحزر إسلا زغونه بزحات صحفتي كموكس تقاملو مصحفي تيوفراستس نزي مصلحته مصحف زحفه أما بل 9 عموتو نبره فرنساو قطامي أبو قنيت تسمي أب رونسارد سنقطمي كتصنع زجمره أبشم قلنو علميو تخون كله نتوم أزيان برك أزخونو قطمتات عالم بمنبابن بمصنعن أبجزي أشم قلنو مودادر تزير كوبو مصحف قطمي أدالوه إنجليزياو قطامي تشاوسر ذا كانتربري استبهله فلوت مصحف كصحفوز جمره أما بال 54 عامت علمي نبره نزل درسته أما بال 61 علميو صحيفو ودو نزل مصحف مس أحتمل ما موته لودوفيكو منالا ديسكو تاريخ هيوتو صحيفو زموته شماغليو إذن علم بعل تقا أما بال 115 عامت علمي ملوء مصحف تاريخ هيوتو صحيفو زموته أغلبي استبهل صحافي ناي هومرن فيرجيرن درستات كابت مبقولم قانقوا ترجمومي إلو بمحساب نقانقوا غريك كصنع 50 عامت وسدلمو دهرز عامتات نتو مصحفتي ابت مبقول قانقوم ترجمو اب اورغانو ودوم زي خبركم سعبت مدمنا زاقيت بزوم كنقرب لكم صنحنات حساتات عقوبات كتكونوا سبب تسفاينا ابقصالي زي تفليت حس حزنا لكم كساب نقرب سنايكم بمتمنا نفليكم مساقم صنحنا دليت ماتيوس ملس نغوسه ساميل منغست اب كمون ناي تكنيك سمويا برهانه محرن سالم قبر هيوت بمخانينا سلام زي خبركم سمعتنا كان تقدمنا زحبرنيو ساعة شوعة اسبانيا انصار كوستاريكا قطن سرعلن صنحا كوينن اصوتا دما قدم قرب دقائق بعاوت هاجر اسبانيا شوعة بادر كعصن كله نزن شوطات دما اسبانيا كلتا كاب فيران توريس حنتي كاب غافي حنتي كاب سولر حنتي كاب موراتا حنتي كاب اولمو كوم دما تشاعيت كاب اسينسيو امزغباتن علام زوصنا دما دما مدد لبنا يكون كبلا سمعتنا مسنا صنحوم للبنا سلام تعنان نتمننا نايلومي تحستو زمدب نفلمو لنا كبرات سمعتنا تحستونا نمكتال مسانا بمهلاوكم ما قدمنا نمسجن نلومي أبز مدب كلتا تحستوتاتنا قريبنا زلنا فلما زقرب طبل حتى فلما زبلار استيو بدحر زدما جزي كتعدقون التدليو سمعتنا زدالنا يو تحستو جوبا كنبلكم ينام إيو بيل تقهنس مساهم اللغو بحبار ناب تحستونا ጋዜጣ ከተንብብ ኣብ ፈለማ ናብቲ ብግዙፍ ተጻሕፈ ቃላት ትጥምት ዝስሕበካ ኣርእስቲ እንተሪኢኻ ኢኻ ድማ ናብቲ ትሕዝቶ ትሓልፍ እቶም ክኢላታት ጸሓፍቲ ብኣግኡ ክሕዙኻ ነቲ ዓበይቲ ፍጻሜታት ኣቐዲሞም የቐምጡልካ ኣብ ሬድዮን ቴሌቪዥንን እውን ተመሳሳሊ ኣቀራርባ እዩ ዘሎ ሰባት ዓቕሎም ንካልእ ክጥቀምሉ እናደለዮ እዮም ግዲ ንዝኾነ ጋሻ ዝህብዎ ዓቐኒ ውሕድ ዝኾነ ዘይትፈልጦ ሰብ ክቐርበካ እንከሎ ንኣብነት ተቐላጢፍካ ብድሓን ድዩ ወይስ ኣይኮነን ክትፈልጥ ትደሊ ቀልጢፉ ኩነታቱ ከብረሃልካ እቲ ትጽበዮ ጉዳዩ ገና ኣጸቢቕካ ዘይተፋለጥካዮ ሰብ ንውሕ ዝበለ ዘረባን ተቕሪብልካ ዓቕልኻ ይጸብብ ምናልባት ናይ ምስማዕ ዓቕልኻ ነቲ ምሸታ ብትራኽበሉ ነዊሕ ዝዕልለካ ዓርክኻ ሓዚኻሉ ትኸውን أبناء فلما ركب سبات تصبات سبت مخانهم تعذبنا نهلوم
بكمؤون نخون نزين فلتم سبات مزراب زيادة كال زحفرنا كاب نحد زيت فلتو قاشا اتتفلتو عرك خايخا بزح ترجعلو اتقاشا مسخا بزقبرو ناي مجمريا ركب اتزمت زمدناخم بعبلالي كتسلو يخيل بزحات زفلتونا السبات نتاناي مللاي وانا انا العلو كزاربنا سمعنا بعلاتنا ون نكالوت كمو غيرنا نخون زبزح غزي اتا اطوب لحتا فلما اسرت ركبنا اتنصفيام نابسرح نفلمخا اب تخدلو وان اتزبلص كداونتخا كتوديخا تمكر اب كلاي درجه ممهرنا نزنبر ذكر اتا فلما ناب كفلنا زاتولا معلتي حدا كبر الصفت غدينو يناري نايوم بدحريو ابتا زترفت ملئت عامت تمرتي اتا خداناي تدغمتن حج خذكرون كلخو جن اتتصليم صوف زلبسه معرق سب ايو ناب امرو يزمص نبزحت كاب دخنت ناب هابتي زسجرو السبات حيالو كاب فلقتهم بتناي قدم دخنتهم زيادة كذكروهم استوعلنا نخون ازي من البات توم تعذبتي اب كندي انزي هلو كنوتاتهم نتناي قدم كذكرو سلازمرصو مالت نعو انتذكرو نتزحلفلو الدقيسهم نرئسهم كبزبلو سلازمسلهم كخون خيل ازي نقول نقديفنا جن اتناب امرؤم بدمقة الزمت اتناي قدم ناي مخان العل تخلو سلازليون ناي قدم زبله صبق مخانو ززاربلو بأباه هلأم عنجيتي حاتين علبا بقى كله ناي قدم يتصبق عيناي لو مخدان دما كدان تبعيلو يذكروا بتزتام اتي بنقسنتهم زريئيو ازنبرو ابو جديد لعلزي زريئيو زلو هاري طوبل حتى احدير لهم خونا قدم نيرو كورسو بشكلتا بعل سلام بينن كلو زبلون علو اتي فتنات تمحايش ديو ويس غوديلو اصاريو مايكوننكم زبلوم مسكورسو بشكلتا كلاليون كلو جن اتناي شعو نفع سلام بيني نلبوم بحيتوم كال غزي تمهرتي ناي غزي جان هيو انا مور زبلو اتشعز التمهاريو انابلو ززاربون اغوانيفوم نخونوم كال اوت قدم نيرا صحي زبلو كمزلون اب وازاتات نسمعينام رئيا بيلكموم اتتصلقوم سبات قطيموم خمخونوم ولاون طعمات انتخونو سناي قبروم كتفتولوم غزي وسدلكام منالبات قدميهم حدا مساتهم بقلا زمساسل سب قلا بسلا قدي فولكانيرو خون قدمي نساتهم قلت أبلحتا أبخا مفتارو بدخال تنتصيفو تصنيحوم اتناي مجمريا طبلحتا زحي لمخانيوم بزحات ززاربوم قدم زخون ركب مقبارنا السبات مثلنا يوم زريوم بدحريو دمتنا سمعو كابو بمقصال دما انتاي نبلوم كمزلنا سمعوم بز مخنيات زدما السبات كاب ترئيتهم جميروم اب قداماوي كنتاتهم من محياشات انتقبرو نتبحق زخون وو تصبق منصف كمزنبرو ينقرو اب حيال وكالوت نقراتون اتمجمريا زقبركايو نتزقصل تقباراتكا عبصلوا اللوام نابنت ناي فلما قصراخا انت زي خبيركا كالاي عدل ايوهبكا نخونا كم اون حنساب نزصلو خاصبات سمعيتهم كتقير قليل ايكونانا بنصارو دما صبوق حليفكا انت تصنيحكا دحار انت بدلكا بزح حدقتات يقبرلكا طراي زيكونه اتياب فلما زغبركايو وحد تصبوق كند بزح تقوصيرو بتعصصفت كحاسن مصحف اب مجمرتا انت زي سحيباتك انتاي تأمامين كاي خامو كساب ماكلا قتبصح
ሓያሎ ጽቡቓት መጽሕፍቲ ብሰንኪ ኣጃማምርአን ከይተነባይ ተርፋም ከምኡውን ኣብ ፈለምኦም ዘይፍተውኻ ሰባት ከይቀረብካዮም ትተርፍ ገለ ካብኣቶም እኳ ነዚ ፈሊጦም እዮም ዝገብርዎም ሰባት ጽቡቕ ገይሮም ምስ ፈለጡኒ ሓሳቦም ክቕይር እዮም ስለ ዝብሉ ነቲ ናይ ፈለማ ርክብ እምብዛ ይግደስሉን ውሕዳትን ዓቃላትን ኣዕሩኽ ጥራይ ድማ ይሕዙም ጦብላሕታ ፈለማ ጽቡቕ ጌርና ክንጥቀመሉ ሓደ ሜላ እኳ እንተዘይኮነ ንርእስና ድማ ብኡ ዝንቡዕ ኣረኣእያ ከይህልዋ ምፍታሽ ጽቡቕ እዩ ብዘይ ምኽንያት ንእንፈትዎምን ንእንጸልኦምን ሰባት እኮኑ ነገራት መንቀሊኦም እንታይ ኮን ይኸውን ኢልካ ብምምርማር ናብ ገለ መልሲ ክብጻሕ ይከኣል ምምሕያሽ ኩሉ ግዜ ክህሉ ከም ዝኽእል እዚ ጽቡቕ ዝነበረውን ብገለ ምኽንያት ክጽየቕ ተኽእሎ ከም ዘለዎ እናዘከርና ንኣረኣእያና ወትሩ ክለሳ ክንገብረሉ ኣገዳሲ ይኸውን ዓሻ ሓንሳብ እንትሒዙ ኣይገድፍን እዩ ዘስምዕ ምስል ኣለዎም መንከ ዓሻ ክኸውን ይደሊ ክቡራንን ካብዚ ብምቕጻል ድማ ናብቲ ካልኣይ ትሕዝቶና ክንሰግር ሎሚ ቢዚ ዘለኹ ኣይጥዕመንን እዩ ቢዚ በቃ ቢዚ እንታይ ሰሪሕካ ግን እንድዒም ሓደ ጸሓፊ ከምዚሉ ነይሩ ቢዚ ክትከውን ቀሊል እዩ ወላ ዓሻ ቢዚ ክኸውን ይኽእል እዩ ግናኸ ከተስልጥ እምበር ቢዚ ንኽትከውን ኣይኮንካን እትኽፈል መብዛሕትና ግዜ ምስኣን ከም ዘሸግረና ኢና ንዛረብ እቲ ሽግር ግና ግዜ ተሳኢኑ ዘይኮነስ ንጹር ዕላማ ጽፉፍ መስርዕ ቀዳምነታትን ውጥንን ዘይምህላው እዩ ግዜ ወርቂዩ ዝብል ኣባህላ ካብቲ ብብዙሓት ዝዝውተር ግናኸ ብውሕዳት ሰባት ዝትግበር ምስላዩ ኩሉ ተግባራትና ብርግጽ ካብ ኣመላኻኽታና ኣብ ግዜ ክነቅል ምተገብአ መለክዕ ግዜ እንታይ ክኸውን ነይርዎ ብዓይን ቁጠባ ግዜ ወርቂዩ ብዓይን ሓላፍነት ድማ ግዜ ተመሊሱ ዘይትካእ ምስ ምዃኑ ርኢኻ ግዜ ህይወት እዩ ክትብል የድፍርን ስለዚ ከምዝ እንተኾይኑስ ብግዜ ምጽዋት ብህይወት ምጽዋት ማለት እዩ እዚ ክነሱ ግና እቲ መሕለፊ ግዜ ተባሂሉ ብዙሕ ሰብ ዝገብሮን ንኸምኡ እተቐረበሉ ነገራት ማእለያ የብሉን ግዜ ደኣ ባዕሉ ዶ ክሓልፍ ኣይኮነን እሞ ድማ ካባና ካብ ደቂ ሰብ እንታይ ረድኤት ኣድልዮም ኣብ ግዜ ዘለካ ኣመለኻኽታ ግን እንታይ እዩ ብኻልእ ሸነኽ ግና ለባማት ሰባት እንግዜ ብዓይን ቁጠባ ድማሪኦም እንግዜ ከተዋልድ ካብ ምኽኣል ዝበልጽ ከምዘየሎ ተዓዚቦም ማዕረቲ ገንዘብን ወርቅን ክረብሑ ወይሲ ክምእርሩ ዝገብርዎ ቃልሲ ግዜኦም ከዋልዱን ይቃለሱ እንታይ ማለትናዩ ንግዜ ብዝተኻእለ መጠን ኣብ ጥቕሚ ከውዕል እዩ ጽዕሩ ናይ ግዜ ምምሕዳር ድማ ገብሩ ከምኡ ጌርካ እኳ እንተተኻኢሉ እዩ ገሊኦም ከዓ ክሳብ ነተን ብህይወት ክነብሩለን እተዓደለኦም ዓመታት መቃቂሎም መዓስ እንታይ ገብሩ ይውጥኑ ብዛዕባ ናይ መጻኢ ህይወቶም ናይ ዕቤት ግዜኦም ድማ ብሃውር ጥራይ ዘይኮነ ብስሩዕ መደባት ይሰርዑ ኣመና ደኣ ኣይብዛሕ እምበር እዚ ብመጠኑ ንገለ ነገራት ይጠቅም እዩ ንግዜና ዝለዓለ ተጠቃምነት ምግባር ድማ እዩ እዚ ከምዚ ዝኣመሰለ ደቂቕ እውን እትኹን ብኸንቱ ከይተሓልፈካ ክሳብ ምጥንቃቕ ኣብ ግዜ ናይ ዘለካ ኣኽብሮት ውፅኢት እዩ
نزب مرداء أب جزي زبلت أتنقاق زقبرو جن اتهم أب قدامي علم زنبرو سبات كوينهم نرغبهم أب كم زخمانا زبلو حبرة سبات جن كم قوصر حبشا زبلو مداخن تمثلاتات ببزحي يزوترني عيا يلون اتزقرم جزي نحبشا دي كونن أورا كبور كخون زقباء مغنياتو حبشان كالوت دحيرنا زلنا حبرة سبات سالسي علمن اندينا زتحت نهيوة الزمن زلنا سلازي قوصر حبشا دقيقون زي محلاف مالت كخون متقبئن انت زي كوينو املاخ اختانا اب جزي انت زي تستخاخيلون زواحد عمتاتن زدخي من نبابرون كاب محلاف عدي ايكنو الانينام أب السنة قطبة نجزي كبر توهيبوس نجنزب كا بخال زي كونه بجزي عكن علوم واجا جنزب بجزي زبلا حساب كا بنوح جميرو تأتاتيوم بزد ما من نبابرو جنزب بجزي وزمزان كاب صباح نلومي زلعال كبري وهبام بخمود ما تحجز لاتكا جنزبون جزي بزوس خمتن واجا نانكي تخيد كاب نصبح زمص ورحي نعامتا لومي زخبرت تقصر من البات مستي كاب نعامتا درهوس لبزبن نقاقحو زبل مسلانا دو ايتا ساسرن بكل شنخ نلومي ويس نحجي بزبلت كتقملان تزي كيلكا نصبح كابو زحيش كم زي صبيا مفلاط نغزي كبر مهابيوم أب من نبابرو دك سبون بزح وان جزي نزت تقملو كخسينا نرئيم اتوم نجزي بزبلت التقلقللو أب مسائي بزح ربحوم نتوم ناين اسنات جزي أب صبق مع الله زو علو دحر فرص عرم رخبوم برقص قلقل وان ولا اتأزيوز سعر زي عوة اللوش نخنا هيوة اللو كميسي أب علم ملوس لزيلن ازقن كاب متقه كعقت يبلون أبوتاتنا نزوم حجن جزي محلف زخوننا نقرات النسئن إذا سنحلنا عبز مسل اللوم جزين كلكا جزي تتسبى كما يزبلا ورك أو معدام دارجا فرقنايتي إن نبرو زمنا أبدك أسينا نحلفهم كابسب نابسب زفلال دما كبابي عسران حموشتن مئتاويت أبسرح انتحلفنا زترف أبقعزو مقاب متصوات مزراب مسمع مزناي ممهر قليو دما بغنتو نحلف مالت يوم سلازي النزي بقام ناي فرق زمن دكاس دوبوز حلفو مزنقعاتن عنيني انت التحويسو اتسب ندكاسن مزناي نتفتيرو زي بلايكونان زلعلة تطقمنت جزيجن كاب عميق مستنتان ناي جزيخا زبقس مسلنا مباركس كابين بخمينينا جزين عدقن حاد ملسي كخون يخيل يزبلو تندك اسن كالع عنينين النطفو بمنكاي مسلنيم بفلايد ما اب اوان زناتم قلم هورات كبلو كم زسمع نقل خفال نايدكاس بأقباب أمقاقبا كنت كأوكا من اليوم دحنا أمقاقبا كان معراري من نبابرونا زي فكد خون قناخه نعرفتن مزناين أب اوانون بوتون بمتقبر لعل تتكا من نتقزي كنقبر زكا اليوم كبرات سمعتنا نقل أبا أتقاقما قزي زلنا شقر مسن رئي أب حد وان زتفلالي نقرات كتقبر مفتان مونزاف ناي نقرات
ዝተጨቃጨቀ እናይ ስራሕ ቦታ ዘተዓናቅፍ ወይ ዘቋርጽ ነገራት ዘይምቹእነት ናይ ስራሕ ሰዓታት ጉዕዞታት ኣኼባታት ጥዕና ምስኣንን ካልእን ክትቀስ ከኣለ ገለገሊኡ ካብዚ ከተርሕቆ ዘይከኣል ልዕሊ ዓቕምኻ ዝኾነ ነገራት እዩ ንኸም በዓል ምውንዛፍ ግና ምእላይ ከኣል እዩ እዚ ኣዝዩ ክፉእ ናይ ግዜ ሕማም እዩ ነዚኣ ንምግላጽ ማለት ምውንዛፍ ሰራቂት ናይ ግዜያ ኢሉ ኤድዋርድ ያንግ ዝተባሃለ ሰብ ቅድሚ 260 ዓመታት ተቂስዋ ነይሩ ነዞም ዘመናውያን ሰባት እውን ኣይናሓፈትናን ንመዓልትስ ክፍኣታዶ ይማእኸላን ስለምንታይ ከጽባሕ ሎሚ ክግበር ብዝነበሮ ነገራት ተዕለቕልቕ ነዚ ምውንዛፍ ማለት የርክበሉ ምባል ከነርሕቕ እንተኽኢልና መቸም ክሰልጠና እዩ ካብዚ ብምቕጻል ድማ ገለ መፍትሒ ናይ ግዜ ይኸውን እዩ ዝብሎ ነገራት ንርአ ኣብ ሓደ እዋን ሓደ ስራሕ ጥራይ መሓዝ ይጽናሐለይ ዘይምባል ማለት ብዝተኸኣለ መጠን ንነገራት ከየውዓልካን ከየሕደርካን ምውሳን ቀዳምነታት ሰሪዕካ ምስራሕ ናይ ዕረፍቲ ግዜኻ ብዝተኸኣለ መጠን ኣብቲ ትፈትዎ ምውዓል ዝኾነ ነገር ቅድሚ ምግባርካ ምሕሳብ መደብ ምውፃእን ንእትሰርሓሉ ቦታ ኣጻፊፍካ መሓዝን ስለዚ ዓሚቕ ምስልሳል ብዛዕባ ግዜ ብምግባር ኣመላኽኽታና ክንቅይር ወይሲ ምስዚ ከነሳን እንተኽኢልና ዝሓሸ ውፅኢት ክንረክብ ዝከኣል እዩ እንተዘይ ኮይኑ ግዜ እቲ ኩላትና እንውንኖ ጸጋ እናረኣና ንሕብሪ ፀጉርና እናቀያየረ ከም ፊልም ክሓልፍ እዩ ማርቲን ስኮት ዝተባህለ ጸሓፊ ታይም ማኔጅመንት ኣብ ትብል መጽሓፉ ተዛረቦ ጥበብ ብምጥቃስ ክንድምድም ግዜ ክቡር እዩ ግዜ ብርግጽ ብዘይልወጥ ስሩዕ ኣገባብ ይሓልፍ ሱሳ ካልኢት ኣብ ነፍሲ ወከፍ ደቂቕ ሱሳ ደቂቕ ኣብ ነፍሲ ወከፍ ሰዓት ዝሓለፈ ግዜ ደጊሙ ፍጹም ኣይምለስን ግዜ ብዴሞክራሲያዊ መገዲ ዝመቃረሕ ጸጋ እዩ ኩልና 24 ሰዓታት ኣብ መዓልቲ 7 መዓልታት ኣብ ነፍሲ ወከፍ ሰሙና ኣለዋና ክንድዝሃብተም ከሃብትም ዝበዝሐ ግዜ ክትገዛእ ኣይትኽእለን ግዜ ከተቐምጥ ግዜ ክትልቃሕ ግዜ ክትሰርቕ ወይ እውን ብገለ መገዲ ክትቅይሮ ኣይከኣለን እቲ እንከ ከተተግብሮ እትኽእል ነቲ ዘለካ ግዜ ብዝለዓለ ክትጥቀም ጥራዩ ካብ ኩሉ እቲ ዘለና ጸጋታት እቲ ውሑድ ምስተውዓልን ዝኸፍአ ኣተሓሕዛን ዝግበረሉ ድማ ግዜ እዩ ኣብ ዝኸድክዎ ቦታ ሰባት እኹል ግዜ ከም ዘይብሎም ክዛረቡ ሰምዕ ግና ነፍሲ ወከፍ ኩሉ እቲ ዘሎ ግዜ ኣለዎም ክቡራትን ክቡራንን ናይ ሎሚ ትሕዝቶ ዝመደብ ኣብዚ ተዛዚሙሎም ንስለምክትታልኩም ኣዚና ነመስግን